السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، صحت طبیعت ٹھیک ہے؟ دوستو، اساں آئے ودے ہیں چوٹی بالا ایریا اچ۔ اتھاں پاݨی آیا ودے کافی سارا، نیں آئی ہے، بند بھرے کھڑن، تساں ݙیکھو، بیک گراؤنڈ ݙیکھو تساں۔ ایں ٹائم we اسمان تے بادل ہن، کافی سارے بادل ہن، ݙیکھو۔ کافی تیز بارش آئی ہے کل، چوٹی بالا نیں آئی ہے۔ اے چوٹی زرین تک یعنی کہ سارے پاݨی پاݨی ہن، ہر پاسے بند بھرے کھڑن۔ لوگ خوش ہن، یقین کرو کافی زیادہ خوش ہن، کیونکہ انہاں دا ذریعہ معاش اتھاؤں کنے تھیندے۔ بس بے شک انہاں دے پیش دن ولا پاݨی شاݨی جیڑھے کھڑ ویندے، ولا او رقبے شقبے رہیندن اپݨی فصل وغیرہ، بہترین فصل تھیندی ہے۔ میں ݙکھیندا تاں اے ݙیکھو سئیں، ایں پاسے ہک بند بھریا کھڑے۔ ایں ٹائم اسمان دے اتے بادل وی ہن، خوبصورت خوبصورت مختلف رنگ دے، ݙیکھو انواع و اقسام دے بادل ہن۔ بند وچ پاݨی کھڑے تے کافی سارا، ݙیکھو۔ مطلب ایں کنے زیادہ تے بھری سڳدا، لیکن اتنی زیادہ پاݨی یعنی کہ کائنی ہے۔ ایں پاسے پاݨی ہے بند دے وچ۔ اتھاں بند ہے پاݨی ہے، اتھاں والا چھوٹے چھوٹے جانور ہی ودن۔ پاݨی آ کے وچ خوش ہن سارے۔ ایسی بند دی لٹھ ہے جیڑھی ایں پاسے لڑھی پئی ہے، ولا او پاݨی اے ݙوجھے بند تے ڳئے پیا۔ اتھوں ݙیکھو، اے بند لڑھیا پیا تے ایں پاسے پاݨی ولا ڳئے پیا، یعنی کہ ݙوہیں بند برابر برابر بھرے کھڑے ہن۔ ݙیکھو کافی سارا پاݨی ہے، ݙیکھو ایں بند دے وچ۔ دوستو، ادھر ہی نیں وے نا، اے پہاڑیں کنے آندی ہے، چوٹی بالا کنے اتے پہاڑ ہن، کوہ سلیمان، اتھوں کنے کٹھا تھی تے پاݨی اتھی پہنچ ویندے۔ اے کافی عرصے تک دی کھڑا رہسی پاݨی، جیلے سک ویسی، ریت تھی ویسی زمین، ولا ایندے وچ ہل مریسن، ایندے وچ، مطلب جیڑھی جیڑھی فصل دا موسم ہے، او رہیسن ایندے وچ۔ ایکوں ڈرل نال کراوݨا پوندے۔ ولا اے ساری فصل تھیسی، الحمدللہ ایندی چنڳی آمدنی تھی ویسی، انہیں کھاوݨ پیوݨ دا انتظام اتھاں تھیسی سارا۔ اے ݙیکھو پاݨی ہر پاسے کھڑے تے۔ ایں ٹائم ݙیکھ، سارے کٹھے ٻئے دوست وی ہن۔ عدنان، مزہ آندا پئے؟ اڄ ݙیکھو ٹھنڈا موسم ہے، گرمی بالکل کشا کائنی۔ اے سائیڈ میں ݙکھا لیے۔ اے ݙیکھو کتنے خوبصورت سین ہے۔ ماجد کوں ڈھیر پتہ۔ پاݨی ݙیکھ تے کیا محسوس ہے تیکوں؟ اللہ دے تاں نا بس اے۔ خراب کائنی، صاف پاݨی ہے اتھاں۔ اتھوں دے لوگ جیڑھے نے پاݨی کھڑا رہسی نا، اے تھوڑا اچھر ویسی، پیندے وی اتھاں کنے گھڑے بھر تے پیندے نا۔ زبردست پاݨی ہوندے، قدرتی بارش دا پاݨی۔ ݙیکھو سارا پاݨی کھڑے، ہر پاسے پاݨی پاݨی ہے۔ اے صرف ایہی جا تے کائنی، مطلب اڳوں تے وی اگر تساں ݙیکھو نا، کافی دور دراز تک ݙیکھو پاݨی آندا پیا۔ ݙیکھو مزید بادل وی ہن، ممکن ہے اے چندر وی ٹائم نظر آندا پیا۔ ݙیکھو ٹھیک ہے دوستو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو اگر اچھی لڳے تاں لائک we کریسو، شیئر we کریسو، کمنٹ اپݨا لازمی ݙیسو سب۔ بہت شکریہ۔